مداح آل محمد، ملک دے نامور شہنشاہ مصائب، سفیر مصائب، سفیر درد، مصائب خان، زبان زبان، سردار محمد موسیٰ خان آف دلپور، انہاں دے بعد سید الذاکرین سید علی رضا شاہ صاحب آف بنگلہ یاسمی، انہاں دے بعد ملک ثمر عباس چانڈیہ صاحب، انہاں دے بعد سید عدنان حیدر شاہ آف کھگڑی سیداں، انہاں دے بعد سید عرفان حیدر شاہ، انہاں دے بعد سید ساجد عباس شاہ آف ڈیرہ اسماعیل خان۔ جیویں جیویں بانیان ترتیب ݙیندا ونڄوں، بانیان ترتیب دے مطابق اے مولا دے ذاکر ڈیوٹی حاضری ݙیسن، وقت دا خاص خیال رکھسن۔ آؤ بابا۔ بابا عرض ہے، امام بارگاہ باب الحوائج شہزادہ علی اصغر، بنڈاں دی بستی۔ اے بالکل تیار ہے، صرف جناب اوندے کوں تھوڑے جیہے کم رہ ڳئے ہن۔ جیڑھے 3 سال توں اساں کم کوئی نہیں کیتا، بالکل بند کیتا ہویا۔ ہݨ جیڑھا ہے، اوکوں لازمی بݨاوݨا ہے، کیونکہ ہک فرش لاوݨا ہے، ݙوجھا بجلی دا انتظام کرݨا ہے، تریجھا ہک محل بݨاوݨا ہے، جیندے وچ ذریاں پاک رکھݨی۔ اس واسطے میں حاضر تھیاں کروڑ توں۔ مہربانی کر کے نذر اللہ، نیاز حسین، جتنا پھرو ساݙی مدد کرو، مہربانی ہوسی۔ بسم اللہ۔ فرید خان اٹھی کے نیاز گھن بابا، اتھاں ٻیٹھے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ اگر تکلیف نہ سمجھو تاں سارے مل کے اچ آواز نال صلوات چا پڑھو۔ صلی اللہ علی محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، شاباش۔ بسم اللہ، بسم اللہ، جیندے رہو بھئی، زبان رکھدے تاں ٻولے۔ حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ ٻچڑے جیونے۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ شاباش۔ بسم اللہ کراں۔ پر حیدری، پرکھنا ہو جس کو کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو قبیلے کنگال دیتا ہے۔ جی۔ حیدری۔ مہربانی۔ جیندے رہو۔ مولا رنگ لاوے دے۔ قدردان لوگ آئے ٻیٹھے ہو۔ علی سے پہلے عبادت کا انتظام نہ تھا۔ علی سے پہلے عبادت کا انتظام نہ تھا، ادب رسول کا، خالق کا احترام نہ تھا۔ نماز قائم ہوتی تو کس طرح ہوتی، خدا کا گھر بنا مگر امام نہ تھا۔ یار، بسم اللہ۔ آل محمد، جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول ہووے۔ ملک خادم حسین ساݙا عزیز ہے، چھوٹا بھرا ہے، مولا ایندا پرسہ منظور کرے، بزرگاں دا سایہ قائم راہوس۔ محمد رمضان دا انہاں دیاں دعائیں نال ملک دا نامور بݨے تے سال دا جلسہ کرویندے۔ امام کوٹ سوہݨا بݨائے نے، عزاداری دا مرکز ہے۔ اتھاں جنت ہی ملدی ہے، جہنم ہی ملدے۔ جیویں کوئی نیت نال آئے، اوویں پلے پا کے ویسی۔ کوئی ٹرݨ پھرݨ آئے تاں او ٹر پھر ویسی۔ کوئی دوستاں کوں ملݨا ہے، او دوستاں کوں مل ویسی۔ جیڑھا ذکر سݨݨ آئے، او جنت گھن ویسی۔ حیدری، اے ساݙا گھر ہے۔ ہاں، ہاں، جیویں کوئی شوق رکھدا۔ تہاݙیاں دعائیں نال منبر تے آیا ہیں۔ میݙے پچھوں جیون اللہ بھاویں سوہݨے سوہݨے مداح خوان ٻیٹھن، اپݨے اپݨے رنگ اچ بیان کریسن، جیویں جیویں مدینے آلیاں عطا کیتا ہے۔ سارے جتنے پڑھن کہیں دی دل آزاری کوئی نہ کرے، کیونکہ اتھاں ادھے سنی ہوندن، ادھے شیعہ ہوندن۔ اساں اہل سنت جئیں اتھے مجلسی پڑھدے آئے، ساݙا وسیب ہے، ساݙا گھر آلی ڳالھ ہے۔ میں شیعہ سنی کوں ہک سرکار حسن دا معجزہ سݨ۔ برانڈا خالی تھی ڳئے، کئی بندے ٹکر کھاوݨ ڳئے، رنج نہ تھیوو تاں پچھلے اٹھیو۔ ہک ٻئے دو نہ ݙیکھو۔ اتھاں قالین وچھی پئی ہے، ہک ٻئے دو نہیں ݙیکھݨا۔ شاباش۔ اٹھیو، اٹھیو یار، تساں خیر ہے، میں جو آہدا پیاں تے مولا تہاکوں وݙے رنگ لیسی۔ میں تیݙے وطن دا ادنیٰ جیہاں ثنا خوان ہاں۔ تیکوں ووٹ منگݨ تاں کݙاہیں نہ آیا، حسین دے ناں تے سݙیندا پیاں۔ جی، زندگی دراز ہووے۔ اللہ بھاویں رہو، مہربانی، بہت بہت شکریہ۔ جیڑھے آسن، پچھوں آسن، سارے آسن۔ سرکار حسن، امیر حسن، لجپال حسن، امام ابن امام حسن، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا حسن، نفیس حسن، سوہݨا حسن، شبیہ علی حسن۔ حیدری۔ سوہݨا حسن، امیر حسن، جیویں خادم، مولا تیکوں بڑے رنگ لائن، تھوڑے وقت اچ توں ملک دا نامور بݨائے۔ ہیوی دعا ایں زوار دی۔ اے تیݙے حق اچ بݨیا دعائیں کریندا ہے۔ قدردان ڳالھ سݨو، امام زمانہ ہر کہیں کوں ذاکر بݨیندا ہے۔ مومن نہیں بݨیندے۔ 12ویں دی مہر لڳدی ہے۔ اساں تہاݙے وطنی آئے، بہت عرصہ تھی ڳئے ڈیوٹیاں ݙیندے۔ بھرا ٻیٹھے ہو، بزرگ ٻیٹھے ہو، تہاݙیاں دعائیں او ہوندن جو ٻاہروں گھن آندے ہیں تے اساں اے ذکر کرویندے ہیں، تہاکوں اساں راضی کریندے ہیں۔ ایہ ہݨ کر کے جلسے بݨا، لنگوری ہے، لنگوری کھاؤ، جلسے سݨو، ٻولے وی ہر بندہ، جیڑھا سیداں دے ذکر اچ نہیں ٻولیندا، گھروں ہی نہ آوے، غیرت کرے، انہاں دی زمین تے نہ ٹرے۔ شاباش۔ بسم اللہ، بسم اللہ۔ حیدری۔ غیرت کرے، انہاں دی زمین تے نہ ٹرے۔ کائنات او مالک دی ہے، چلاوݨ آلا علی ہے۔ رزق او مالک دا ہے، تقسیم کرݨ آلا علی ہے۔ جنت جہنم بݨائی مالک ہے، تقسیم علی کریندا ہے۔ جیندے رہو بھائی، کیونکہ جنت اور جہنم دی تقسیم کرݨ آلا مولا علی ہے۔ جیڑھا جنت ویسی، سارے ویسو، او ٻلیسو۔ تھوڑے وقت اچ میں مجلس پوری پڑھݨا چاہنداں۔ امیر حسن، سرکار حسن، لجپال حسن، نفیس حسن، امیر حسن، لجپال حسن، کریم حسن، بابے توں بعد بابے دا عمامہ پائے، بابے دا عصا چائے، بابے دا لباس پائے، یعنی حسن علی دی شبیہ بݨ کے مسجد کوفہ دے منبر تے جلوہ فگن ہوئے۔ شاباش۔ حیدری راضی ہاں میݙے وطن آلیو۔ تیݙے ٻچڑے جیوے۔ مولا تک او ہتھ بلند کر کے حیدری۔ سرکار نے پیو توں بعد اڄݨ منبر موجود ہے۔ مسجد کوفہ اچ جتھاں علی ٻہندا ہا، جتھاں حسن ٻہندا ہا، سرکار نے خطبہ پڑھئے۔ پچھو، پچھو، میں حسن توں زمین و آسماناں دیاں خبراں۔ اساں اتھاں چن کوں سورج کر ݙیوں، سورج نوں چن کر ݙیوں، دن نوں رات کر ݙیوں، رات نوں دن کر ݙیوں، نر نوں مادہ کر ݙیوں، مادہ نوں نر کر ݙیوں۔ سوچݨ آلے اڳے ہن، ہݨ نئیں ہن، وت وی ہوسن۔ اوں مجمع چوں جوان اٹھے، نر کوں مادہ خدا کریندے، آسمان کوں زمین خدا کریندے، توں کوئی خدا ہیں؟ مولا فرمائے، خاموش ہو جا، مستور ہو کے مرداں دے مجمع۔ آہا، شاباش۔ حیدری، شاباش۔ حیدری، راضی۔ مستور ہو کے مرداں دے مجمع اچ جیڑھا معصوم دی بات تے شک کریسی، اوندی جنسی تبدیل ہو جاسی۔ ٻیا ہک شخص اٹھے، مولا فرمائے، بیٹھ جا، میں امام ہاں۔ اوں آکھیا، تیں دعویٰ بڑا کیتا ہے۔ مولا فرمائے، مجمع چوں دوڑ جا، کتا۔ کتا بݨ کے گھر آئے، بیوی لکڑی مارے نال رت اچ تھک ڳئی ہے، ٻاہر آ کے شور مچائے، لوکو کتھاں میرا وارث ویکھا ہونے۔ ہک جوان ہسدا ہے، میں وی ویکھا ہے، تئیں ویکھا ہے، ایہی تیرا وارث ہے۔ ہتھ جوڑ کے آہدی ہے، خالق دا ناں من، میکوں اوں جوان دا نام ݙس، جئیں انسان نوں کتا بݨائے، ہک علی ہے یا علی دا پتر ہے؟ شاباش۔ حیدری، حیاتی ہونے، حیاتی ہونے۔ ہک علی ہے یا علی دا پتر ہے؟ علی دا پتر ہے، جیندا ناں حسن ہے۔ اچھا، کریم ہن، معافی گھنوا ݙیساں۔ جلدی نال آئیے بشیر بھرا، جتھاں ستا پیا ہا مرشد پاک، آ کے پکڑس۔ خان جی، آہدے جرم کیتئی، معافی گھنوا ݙیواں۔ ہݨ جیندا ہی ٻیٹھا ہووے بندہ تے سیداں دی محفل اچ آ ٻاہوے، بارگاہ اچ آ ٻاہوے، زبان ہی رکھدا ہووے تے ٻولے نہ، پکڑی آندی ہے، پکڑی آندی ہے، دروازے تے گھن آئی ہے، آہدی ہے نہ معصوم تے شک کرے ہاں نہ کتا۔ شاباش۔ حیدری۔ معافی گھنوا ݙیواں۔ دروازہ حسن تے ٻلھائس، اندر ڳئی ہے، سرکار قالین تے ٻیٹھن، دوپٹہ لہا کے امام دے قدماں تے رکھس۔ کریم دا پتر کریم، لجپال دا پتر لجپال، ایں کتے دو نہ ویکھ، میں کنیز دو ویکھ۔ ہک کتا، ہک مستور، منݨ آلا کون ہے؟ بلال حبشی، رنگ دا کالا ہے، زبان دا چھجرا ہے، نیت ٹھیک ہس، دروازہ محمد تے آئے۔ آپ نہ ٻولݨ آلے نبی کوں آکھݨا پئے ڳئے، توں مؤذن ہیں، ایں اذان ݙتی ہے۔ وت سوچݨ آلے آ ڳئے نے، سریلا نہیں، اے حسین نہیں۔ محمد فرمائے، میں نہیں آکھیا، اوں آکھیا ہے۔ خالق ڈھیراں دی سݨدے، اوں آکھے ڈھیراں دی تاں سݨدے جو نیت ٹھیک ہووے۔ اوں آکھے سئیں نہ ہووے۔ سرکار فرمائے، اڄ رات اذان نہ ݙیسی، تساں سریلا مؤذن لایا۔ ݙیکھیا تے اعتراض نہ کیتا ہے۔ تسیں محمد اجازت ݙیوو، کسے دروازے تے میں جاواں؟ بلال کھڑوتے رہے دروازۂ بتول تے، فریاد کیتی، صوات بݨائی ہے مالک، شکل بݨائی ہے مالک، زبان بݨائی ہے مالک۔ رووݨ دیوال اچ، پال دی پال دی سݨی، کریم دی کریم دی سݨی۔ دروازے تے چاچا بلال روندا کیوں ہے؟ سئیں میں ڈیوٹی توں ہٹایا ڳیا۔ بی بی آہدی رو نہیں، گھبرا نہیں، اللہ دی بھیجی بتول ہو کے، محمد دی بیٹی ہو کے مدینے دی سرزمین تے وعدہ کر رہی ہاں، وعدہ کر رہی ہاں، جے تئیں توں اذان نہ ݙیسیں نین نہ بھرسی۔ او پیر واصف شاہ اڳاں لڳا۔ نہ، نہ، ایں نہ کرنا۔ ٻولݨ والا بندہ ہاں تے سمے۔ سید ہووے تے پچھوں ملاواں۔ جے تئیں توں اذان نہ ݙیسیں، مولا پتر دی حیاتی کری۔ جے تئیں توں اذان نہ ݙیسیں، نین نہ بھرسی۔ سئیں یقین تاں ہے، لیکن اوکھی دے ویلے بھرا کم آندن۔ اجازت ہووے تے میں اپݨے پیر بھائی نال ڳالھ کرݨا چاہنداں۔ پیر بھائی کون ہے؟ سورج۔ سورج دا مخاطب ہو کے آہدا ٻیٹھے، ہکے پیر دے یار مرید ہسے۔ مہربانی۔ حیدری تیݙے نال کرینداں ڳالھ، اڄ شان حبشی ازماوݨ چاہندے ہن اے سارے دنیا والے۔ ݙیکھیا تے اڄ تیں فلاک تے چڑھنا نہیں، تیکوں ݙیندا ہے حکم بلال، تیکوں ݙیندا ہے حکم بلال، نتاں ساری روشنی کھس گھنساں میݙا پیر علی لج۔ شاباش۔ مہربانی۔ مہربانی۔ علی حق، علی حق، علی حق۔ ساری ساری روشنی کھس گھنساں میݙا پیر علی۔ لٹیاں ڳیاں نی علی دیاں دھیاں۔ شاباش۔ لٹیاں ڳیاں علی دیاں دھیاں۔ درد نہ ہوویا تاں گھر چھوڑ کے نہ آوندا۔ خادم حسین، میݙا گھر ہے۔ اساں کہیں دی مجلس قضا نہ کریندے۔ ہزاراں روپیاں آلیاں مجلسیں ٻاہر چھوڑ ݙیندے ہیں، کہیں وطن آلے دی مجلس نہ چھوڑیندے۔ تو تساں ساݙے ݙکھ سکھ دے سنگتی ہو۔ میں ہݨ کافی سفر کرݨا ہے، لیکن اے میݙی واجب مجلس، میݙے وطن دا سوہݨا مداح خوان ہے۔ میݙے وطن دے سردار آئے ٻیٹھے ہو۔ مجلس میں باب الحوائج دی پڑھداں، جیڑھا ہک ݙینہہ اچ ترائے دفعہ اٹھا ہے۔ شاباش۔ شرم نہ کریں، میں ملک ہاں، میں خان ہاں، میں مخدوم ہاں، میں کیویں روواں؟ میں تاں میݙا منہ ݙنگا، اساں تاں ہر دی عزت کریندے ہیں۔ اے ہݨ ݙو سٹیج سیکرٹری ہن، ٻیاں کوں اٹھی کے داد ݙیندے رہن، ساݙے وارے بھڄ ڳئے۔ تے اے ٹردے ویندے ہوئے اساں انہاں کوں کار تے چیندے ہیں۔ ݙیکھو جی، افسوس لڳدے بندے کوں۔ ہزاراں اساں چھوڑوں تے عزت کروں، تے ہوندا تے جیڑھا کہیں دا رزق دا دشمن ہووے، او پیارا لڳدے۔ ہاں، جیڑھا کہیں دے، ساکوں پرواہ نہیں۔ ہݨ میݙے نال دا کیڑھا بندہ ٻیٹھا ہے؟ میں کوئی ضلع موضع دا ذاکر نہ، چھوٹا جیہاں میݙا وجود ہے، پورے ملک دا حسین مداح خوان بݨے۔ میکوں کہیں دی کیا ضرورت ہے؟ کوئی اٹھ کے داد ݙیوے تے بھاویں نہ ݙیوے۔ اتنا رزق ݙتے حسین، ست پیڑھیاں توں نہیں مکدا۔ لیکن حسین دی مجلس نال چالاکی نہ کیتی کر۔ ذکر کوں ذکر بݨایا کر۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ اے اوکوں پتہ ہے جیڑھا کلھیاں چیندا رہے۔ شاباش۔ اے موج ہے، اے موج ہے، کوئی دیر تھئی ہے؟ میݙا بلوچ بھرا ہیں توں، تیݙی جتی تے ہی نوکر ہاں۔ تیکوں رووݨ دا صلہ ملا ہے، تیݙا پتر ملک دا نامور ہے۔ حسین دی قسم ہے، اے رمضان ساکوں پیارا ہے، ݙیکھ کیسا گھر بݨایا۔ مولا ایکوں صلہ ݙتا ہے، بھݨیجا ایندا ذاکر ہے، ملک دا نامور ہے۔ اڄ تہاکوں جلسہ سݨوایس۔ میں اوں شہید دی مجلس پڑھداں، ہر شہید دے منہ چوں خون وڑھا ہے، اصغر دے منہ چوں کھیر وڑھا ہے۔ شاباش، شرم نہ کریں۔ خصوصاً میݙے جیڑھے سنی بھرا ٻیٹھے ہو، تہاݙے کیتے پڑھدا پیاں، ٹرݨ پھرݨ آلیں دا ذمہ وار نہیں۔ میں پنے زندگی چ مصائب ہے، جیڑھا مصائب سݨاݨا ہے، دیریاں دی زینت دا بلوچ ذمہ وار نہیں۔ اگر توں خالی اٹھ ڳیوں تاں میں ذری چمی نہیں۔ میکوں ایہی ذری دی قسم ہے رمضان، اصغر کوں اتنی پیاس ہائی، منہ کھولے ہا تاں بند نہ کر سڳدا، بند کرے ہا تاں کھول نہ سڳدا۔ ماں آہدی ہائی میݙی تھنڄ سک ڳئی ہے۔ شاباش، الحمدللہ۔ نوکر ہاں، سید جو ہویوں۔ ماں آہدی ہائی میݙی تھنڄ۔ نوکر ہاں، جیویں ثمر، جیویں علی رضا۔ دعا منگسو ہر لمحے نال، مصائب علی اصغر دا شروع کیتی کھڑے وے۔ اچھا۔ مولا، انہاں کوں صاحب اولاد کر، جیندی پوری زندگی ماں دھپ تے ستی ہے۔ میں ہݨے مصائب پڑھدا کھڑا، حاجی نجم الحسن شاہ آئے، روندا اٹھی کھڑے میݙے نال۔ او آکھے، موسیٰ خان، اوندا ہا جو ایہو کجھ ہے۔ ٻیا اوندا آسرا جو کوئی نہ، تاں ساری زندگی نہ رووے ہا۔ او مولا، صاحب اولاد کر۔ اصغر دا صدقہ، میݙا وعدہ ہے، ملنگ مداح خان ہاں۔ ضرور اوکوں پتر ملسی، میݙا وعدہ ہے۔ اڄ اصغر دی مجلس کروائے، ضرور اوکوں ملسی۔ جݙاں اصغر دی ماں بشیر، مولا تیݙی ٻچی کوں شفا ݙیوے۔ جݙاں اصغر دی ماں دنیا توں ٹری ہے، 3.5 گھنٹے غسل تے لڳن۔ جیکوں شرم آندے او زمین آلے پاسے ݙیکھے۔ او جی آکھاں تیݙے ٻچڑے جیون، ہکل آئی اے اڄݨ چوکھی دیر ہے۔ مستوراں منہ تے پٹ کے آہدن جیڑھا کوفہ دی بے غیرت عورت پتھر مارا ہا۔ میݙی سائݨ دا بازو نالوں چولا نہیں چھٹدا۔ او میں صدقے تھیواں، میݙی سائݨ دا، پوری دنیا سݨدی پئی ہے۔ جتنے ملکاں چ ہن، لائیو چل رہی ہے، سݨدی پئی ہے، قوم شیعہ سنی کوں درد کتنا ہے۔ جئیں مذہب آلا تشریف فرما ہے، اوکھا جملہ سݨوینداں بشیر، جݙاں مرد واصف شاہ دنیا توں ٹرے، اوندا عمامہ، جݙاں مستور ٹرے، اوندا دوپٹہ، جݙاں اصغر دی ماں کوں غسل ݙتا نے، سر توں دوپٹہ لہائے نے، ݙٹھا نے دوپٹے دے ڳٹھ کوئی چیز ٻدھی ودی ہئی، مر ویسیں، مر ویسیں۔ علیحدے کمرے چ ڳٹھ کھولیس زوار صاحب، 5 منٹ مستوراں منہ تے ماتم کیتے۔ ݙٹھا نے اصغر دے پینگھے دے جلے ہوئے لکڑی دی سوا ٻدھی ودی ہئی۔ جی۔ بی بی آہدی علیحدہ نہ رکھائے، میݙا ہکو پتر ہا، ترائے دفعہ کٹھا ہے، میں ݙیہدی رہی ہاں۔ شاباش، شاباش جوانی رڄ ماݨے، شاباش جوانی رڄ ماݨے۔ بس پتر کوں چا کے اکبر دے قاتلاں توں پاݨی منگس، آہدے پاݨی ݙیو، ایندی ماں بیگانی کفدی اے، اوندا سیداں نال سانگا نہ مکے۔ آہدن پیاس آپ کوں لڳی ہوئی، ناں ٻچے دا کرینے۔ جے تئیں ٻچہ پاݨی نہ منگے، اسی نہ ݙیندے۔ ہائے او میں صدقے تھیواں۔ گرم ریت تے پتر کوں سما کے آہدے، منگ اکبر دے قاتلاں توں پاݨی۔ شاباش، او میݙے سنی بھرا، او شیعہ سنی میݙے سامݨے ٻیٹھے ہو، علی اصغر دا مصائب پیا پڑھداں۔ ایویں ڳٹھنیاں دے بھر اٹھی ٻیٹھے، آہدے، العطش، العطش، دشمن جو پتر کوں گھن آوی، جیڑھا ٻولی نہ ٻولیندا ہووے تے پاݨی منگے، نہ ݙیسیں۔ جیڑھے پاݨی منگے تے فوج شور و غل مچائے۔ بھئی ہک عیسیٰ ٻولا ہا، ہک یوسف دی گواہی ݙتی ہئی، اے تیسرا ٻچہ ہے، ولی ہے، ولی دا پتر ہے، ایکوں پاݨی ݙیوں۔ جیڑھے شور و غل مچائے، جرنیل دوڑے، جتھاں ہرمل ستا پیا ہا، آہدے اٹھی، ایکوں پاݨی نہ منگݨ ݙے۔ اے میݙی جیتی ہوئی جنگ ہریندے۔ میکوں علم دی قسم ہے، رنج نہ تھیسو۔ متاں سوچو ٻیٹھے، مقتل دیاں کتاباں پڑھ، اپݨے اپݨے علماواں توں پچھ، پڑھے لکھے ٻیٹھے ہو، 25 کلو دی کمان ہئی، 9 کلو دا تیر ہا، تیر دا ہک ہک پھل اصغر دے وجود توں زیادہ ہا۔ واصف شاہ مارے نا، سٹ چھوڑے ہا، اصغر آپے مر ونڄے ہا۔ او صاحب اولاد، او صاحب اولاد، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ شاباش، روک نہیں ماضی شاہ، او مولا تیکوں رنگ لاوے۔ ایں ݙو دفعہ زانو ٹیکا، میں تیر ماراں۔ ایندے ہتھوں کمان ہی ڈھٹھی ہے، تیر ہی ڈھٹھا ہے۔ جرنیل آہدے ٻچے دا رو پئی ہئی، آہدے ٻچڑے مرنی، ٻچے دا روب نہیں۔ میں تیر کوں چھک ݙینا۔ ہک 4 سال دی ٻچی ہے جیڑھی قرآن چا کے ٻاہر آندی ہے، آہدی اپݨے تیر کوں ݙیکھ، میݙے ویر کوں ݙیکھ۔ میں تاں رڄ کے لولی وی نہیں ݙتی۔ قدردانو، ایݙے ظلم دا تیر مارس، اتھاں لڳا ہے، انوں نکلا ہے، پیو دے ہتھاں توں جھڑا ہے۔ اے وݙے آغا صاحب دا جملہ ہے۔ او فرمیندے ہوندے ہن، جیڑھے تڑپھے تے ایویں چائس، آہدے تیر جو لڳئی، میں کڈھݨا تاں ہے، میں اتھائیں کڈھاں یا خیمے؟ آہدے اتھائیں کڈھ جو نبی ݙیکھݨ آلن۔ ہݨ میں ݙیہداں کتنے مکاݨ ݙیندے۔ خادم حسین الٹا کیتس رمضان زوار، جو اصغر دی کنڈ تے ݙو چھوٹے چھوٹے ہتھ ہن۔ سید آہدے کون ہے؟ رو کے آہدی میں تیݙی ماں بتول ہاں۔ اماں کیویں آئے ہو؟ بی بی آہدی ݙاݙیاں کوں پوترے پیارے ہوندن۔ واہ بھائی واہ۔ میں نوکر ہاں۔ اصغر شاہ، میں نوکر ہاں۔ میں ویݨ اڳے نہ پڑھاں ہا خادم۔ ہݨ میں ویݨ پڑھداں۔ جتھاں امام دی مہر لڳی ہوئی ہے، کٹے ہوئے پتر کوں چا کے خیمے دے دروازے تے آئے۔ آہدے اصغر دی ماں، اپݨی امان سنبھال۔ تے بی بی ݙوہاں بازواں چوں پکڑے تے لٹکا ہویا گلا ویکھس۔ 5 منٹاں توں بعد سر دے وال سفید تھی ڳئے۔ چہرے تے موت دی زردی آئی۔ حسین اصغر کوں گھن کے گرم ریت تے سمائے۔ شبیر ہک ویݨ کیتے۔ سید آہدے رباب توں کف بیگانی اے، ذرا پتر کوں رو جھل جھل کے۔ اے معجزہ، اے معجزہ، احسان کیتائی۔ نئیں ٻاہر آئی، کھڑی رہی دروازہ مل کے۔ نئیں ماواں ݙیہدیاں پتراں دے اتے زخماں دو ول ول کے، توں پتر کوں چا۔ میں قبر کھٹیناں دفنیندے ہیں ݙوہیں رل کے۔ بی بی آہدی ہو بانی آپ شریعت دا، نہیں جرات جے میں سمجھاں، نہیں پیو دفنیندے پتراں کوں، او نہیں لاشاں چین۔ اے مولا، اے شاباش، شاباش روݨ والا، جی، جی، جی۔ او بانی آپ شریعت دا، نہیں لاشاں۔ رو ڳئے۔ میں کوئی ٹھڳ ہاں؟ میں جو بانی ہاں، میں کوئی ذاکر بݨ کے آیاں؟ او میݙیاں ماواں دھیاں، میں تہاݙے ویݨ سݨدا پیاں، لیکن ٻچاں کوں پاݨی نہ پلائے، ٻچاں کوں ݙودھ نہ پلائے۔ انہاں دیاں ویݨاں توں پتہ لڳدا ہے اصغر دی ماں آ ڳئی۔ اے رووݨی۔ مولا دا زوارا جھولی چائی کھڑا، دعا پیا منگدا، شالا کہیں ماں دا پتر نہ مرے۔ جݙاں جوان مردا پیا ہووے، سڄݨ کٹھے تھیندن، کہیں کوں آہدے میݙا بھیݨیں دی پارت، کہیں کوں آہدے میݙے ٻڈھڑے پیو دی پارت، کہیں کوں آہدے پاݨی ݙیو، میݙے جگر تے ݙاڈھی گرمی ہے۔ شاہ جی، جݙاں چھوٹا ٻچہ ماں دی جھولی چ مردا پیا ہووے، او ٻولی تے ٻول نہیں سڳدا، تر تر ماں دے منہ دو ݙیہدا۔ ماں آہدی ہے، کیڑھی شے منگدے ہو؟ میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ جی۔ یہ معجزہ، یہ معجزہ، معجزہ۔ ماں آہدی ہے، کیڑھی شے منگدے؟ میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا، توں جوانی چڑھیا، میں تیکوں ماں سݙاں، پتر سݙاں، توں میکوں ماں سݙیا۔ شاہدہ، توں اتھاؤں روندا ہیں، میں توڑ تئیں پنداں، سئیݨ کنوں ہر بندہ رووے۔ جݙاں ٻچہ ماں دی جھولی چ مر ونڄے تے میت کوں رات پئے ونڄے، محلے دیاں عورتاں کٹھیاں تھیندن، ہک ٻئے نوں اے کہہ آہدن، میت چا لو، متاں ماں ݙیکھ کے مر ونڄے۔ رمضان بھرا قدرداناں، ماں دے رات اڄوکی ہے، میکوں میں کلولی ݙیوݨ۔ حوصلہ، حوصلہ، میں تاں رڄ کے کی۔ شاباش، شاہ تے کربلا دا منظر بݨ ڳیا۔ ساری رات ماں روندی رہسی، غسل ݙیسن ماں روسی، کفن پویسن ماں روسی، قبرستان دو جنازہ ویسی، ماں ہتھ ودی بندی ہوسی، جتھاں میݙے پتر کوں دفن کرائے، میکوں رلے سمائی۔ عورتاں پکڑ کے ماں کوں علیحدے کمرے چ بند کریسن۔ آ میݙے سر تے قرآن رکھا، کربلا دے میدان چ رباب کوں نہ کوئی پکڑݨ آلا، نہ کوئی تسلی ݙیوݨ آلا۔ جنھ حسین ویندے، بی بی جھولی پھیلائی ودی ہے، آہدی ودی ہے، پیا فجر دا تارا۔ شاباش، شاباش رووݨ آلا، شاباش رووݨ آلا۔ ٹائم نہیں۔ تیں بڑا رووݨا ہے۔ آپ قبر کھٹی ہس، آپ قبر چ لہائس، آپ مٹی ݙتی ہس۔ میݙے ماواں دھیاں رووݨ آلیاں، میں مولا دا زوار ہاں۔ ہتھ ٻدھی کھڑاں، جݙاں ݙاہویں دا ݙینہہ لہہ ونڄے، اتوں شام غریباں تھی۔ جیڑھیاں امتاں آیاں ٻیٹھیاں، تساں سیداں دی حویلی چ لڳیاں ہوئیاں۔ اڳوں کوئی سیدزادی ٻیٹھی ہووے، اوندے ڳل اچ ٻانہہ چا پوائے۔ آکھے، ایہا ویلا ہا۔ شاباش، شاباش۔ تیݙی ݙاݙی ہتھ ودی بندی ہئی، آہدے اٹھی سجاد۔ اصغر شاہ، زندگی دا کوئی پتہ نہیں۔ میں استاد دی یاد اچ خادم حسین شاہ دین پور آلا اتھاں ہک ویݨ پڑھدا ہوندا۔ او فرمیندا، در نایاب رباب دا جس دم ڳیا صدف توں ٻاہر آئے، ٻہوں دیر دے بعد چنج ݙیندے آیا بھیݨ کوں ݙسے۔ شاباش جی، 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 جی حیاتی ہووی، جی حیاتی ہووی۔ خادم ہتھ نہ ٻنھ، ہتھ نہ ٻنھ، ٹائم کوئی نہیں۔ رمضان آہدے ٻہوں ٹائم، لیکن میں ملک اچ مصائب پڑھداں۔ ادھا منٹ معجزے دی مجلس، جتھاں ٻیٹھے اتھاں ہی روسیں۔ نیزے نال ٻاہر آئے، ایندے ٻچڑے مرن، اتوں پکڑے جتھاں ماں کنگھی بی بی آہدی میکوں نہ مار، میݙے۔ بس۔